گوشنت کہ آرٹسٹ، آرٹ ءِ زبان ءَ وتی ثقافت ءَ پدر کننت، مخلوق ءَ را پیش داراں۔ پنجگور ءَ ہم آرٹسٹانی کمی نہ انت۔ پنجگور ءَ، بلکہ من گوشیں بلوچستان نہ، بلکہ پاکستان ءِ تہا بہترین آرٹسٹ ہست انت۔ بلے بدبختی اش انت کہ مئے مردمان ءَ ہستیں پروموٹ کنوک نیست، آنا دستاگیروک و دیما بروک نیست۔ بیائے مرچی ما جست کناں پنجگور ءِ آرٹسٹانا کہ آئی باریا چے گوشاں۔ السلام علیکم، ما آرٹسٹ نور فاطمہ۔ مرچی the inter college ءَ خدابادان ءَ ایگزیبیشن ءَ بلوچی کلچر ءِ حوالہ ءَ، تو ما وتی اسٹال جتا ادا پینٹنگ آں، اے سجہیں درا مئے منی جندیگاں اے پینٹنگ، باقی منی گروپ بھی گونیں گوں آنی الگ الگ جاگہ ءَ ایراں۔ تو ما شمئے باز شکر گزاراں کہ شما مارا وقت ءَ مئے انٹرویو گرگ ءَ تاکہ دنیا ادا سرپد بہ بی کہ مطلب آرٹسٹ ادا استے موجود آں۔ و شما اے سجہیں مطلب بیاینتی مئے آرٹاں بچاراں، شوق بدارنتی۔ ما اے شمئے باز منتواراں و میڈم فرزانہ ہاشمی باز منتواراں کہ آئی مارا لوٹارینت ادا وتی کالج ءَ و مارا عزت ادا۔ ایگزیبیشن تربت ءَ بوتا، ماشاءاللہ، الحمدللہ، و باقی گوادر ءَ بوتا، اودا مارا باز حوصلہ افزائی اش داتا۔ السلام علیکم، منی نام ماہی نور ایں اور منی تعلق چہ سوردو ایں۔ اے اولی گشت ایں کہ پنجگور ءِ تہا ما یک ایگزیبیشن جوائن کرتا، شد ساری ما ہچ پنجگور ایگزیبیشن جوائن نہ کرتا۔ اے اولی چکر ایں اور ادے مردمانی جذبہ ہما پینٹنگ ءِ حوالے ءَ منا سکا دوست بوگا ایں۔ اور منی پینٹنگ ءَ جو کہ آ گندگا ایں بلوچی موٹیوز ءِ سرا ما ایر کرتگاں اور اے گپا بھی سکا دوست دارگا ایں کہ من وتی جندے کلچر ءَ دیما کارگا۔ منی چونائی اے پینٹنگ من جوڑ کرتا ہمے حسابا کہ بلوچی جو ہمے موٹیوز ایں، یعنی کہ بلوچی دوچ ہر ٹائم شما پچانی سرا دیستگاں، بلے ما آیانا یک نوکیں رنگے داتا، کینوس ءِ سرا آیانا آرتا داتا۔ اے منی اولی ایگزیبیشن بوتا، انشاءاللہ نیکسٹ ایگزیبیشن ما وتی یونیورسٹی ءِ تہا کنی، جو مکران یونیورسٹی ءَ، مئے چے گوشنتے، من سارے گوما گپ بھی جتا، ای باری آئی گوشتا وتی نیکسٹ ایگزیبیشن اودا پہ کن اور نیکسٹ ٹائم انشاءاللہ من کنین۔ منی نام حفیظ گوہرجی، من اسسٹنٹ پروفیسر فائن آرٹس، گورنمنٹ ڈگری کالج پنجگور ءَ۔ ادروائز مرچی باز وشی ءِ ہبرے کہ پنجگور ءَ ڈگری کالج ءِ غرض ءَ یک آرٹ ءِ ایگزیبیشنے بوتت و ایشی تہا ما وتی تقریباً 25 پینٹنگ ڈسپلے کرتا اور ما ہمے لوٹاں کہ اے وڑیں ایکٹیویٹیز بایدیں ہمے پنجگور ءِ ہر پڑا بہ بیتیں کہ آرٹ پروموٹ بہ بیتیں۔ منا یاد بی 99 ءَ ماڈل اسکول ءَ یک ایگزیبیشنے بوتت، اودا گڑا یک مردے ات، تو گوشتے کورانی میتگ ءَ آدیم بہا کنگ ءَ ئے، لیکن مرچی منا گندگ بوگا ایں کہ واقعی درائیں کوریں مردم چمپچ بوتگاں و آرٹ ءِ زبان ءَ سرپدی حاصل کنگ ءَ آیاں۔ اور بازیں اسٹوڈنٹ آ جنکک کہ بوتگاں، ما آیانا یک لیکچرے داتگاں و آیاں سرپد بوتگاں اور ڈگری کالج ءَ، بلوچستان یونیورسٹی فائن آرٹس ءَ آیاں ایڈمیشن زرتا و شریں اندازے ءَ مرچی آ گوں ما ہمکوپگاں اور منی پینٹنگ ءَ گوں ساتھ وتی پینٹنگ ءِ ایگزیبیشن کرتا۔ منا باز وشی بی کہ ما وتی ثقافت ءَ رنگ ءِ زبان ءَ پیش دارگا ایں، پرچا رنگ ءِ زبان ءَ عام مردم پیش داشت نہ کن، ہما مردم کہ آ حقیقی آرٹسٹ بہ بیتے و آرٹ و کلچر ءَ پورے دنیا ءَ را عمر ماجد، وش نیوز، پنجگور۔